باحترام يا عمي فراقك صعيب، بكيت البعيد والقريب، كيف العيش بعدك يطيب يا الجيد العزيز في العام. كنت الجيد واطيب بشر، عارف شهم يفهم خبر، اسهل حل منك حضر لما الشمل وانهى الخصام. عمي كنت فينا الاسد، كنت العون كنت السند، يا اخوانك وطيف البلد ما مظلوم عندك يضام. مات الصلح واهل الصلاح، غاب النصح واهل الفلاح، والمنبر عليه في نياح، ما لومه ولا حد يلام. القانون في منهجه من تاهم طريق اخرجه، والمظلوم بيعالجه بدر النور بعد الظلام. كم من مشكلة حلها تشهد قريتي واهلها، وانحاء اليمن كلها من سيئون حتى شبام. ريفه كلها والمدن من فقد المحامي تحن كل.